بهادر گڏ بهادرين، کڙڳ کل ول ڪن، هڻن ڌڙ ڌڙن تي، هاڪارين هڙن، پو ڪرن ڪنڌ نچن، رڻ گجو راڙو ٿيو. صبح ٿي ويو آ، امام حسين عالي مقام پنهنجي سڄي خاندان کان، اهل عيال کان موڪلائي، منهنجا پيارا دوست جمل تيار ٿيو آ، مٿي تي محمدي دستار آ، چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. تيار ٿو ٿئي، گهوٽ چڙهيو گهوڙي. او منهنجا پيارا دوست عزيز، امام حسين عالي مقام الله جي راهه ۾ وڃي ٿو پيو، مٿي تي محمدي دستار آ، هٿ ۾ حيدر ڪرار واري ذوالفقار آ، امام حسين عالي مقام جي زبان تي قرآن جي تنوار آ. جنهن مهل تنبو کان نڪتو آ. ته مهل حضرت علي اڪبر اڳتي وڌي ٿو اچي، بابا! مون جهڙي جوان جي هوندي، 18 سالن جي نوجوان پٽ جي هوندي، ڪراڙو بابو 58 سال وارو وڃي، اهو مناسب ناهي، تاريخ طعنا هڻندي، تنهنجي ڪري ڇڏ ته اڳ ۾ مان وڃان. حضرت امام علي اڪبر سائين کي نبي پاڪ جو ڏوهٽو حضرت حسين عالي مقام رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، ٻچڙا! تون ويهي رهه، توسان جنگ ناهي، توسان تڪرار ناهي، توسان مخالفت ناهي، مخالفت مون سان ٿن، آئون پنهنجو سر قربان ڪيان ٿو. حضرت علي اڪبر ٿو چوي، پيارا منهنجا حسين عالي مقام، مون کي بابي علي جي عظمت جو قسم آ، مون کي ناني رسول الله جي عزت جو قسم آ، مون کي ان الله جي ذات جو قسم آ، جنهن جي هٿ ۾ مان علي اڪبر جي جان آ، جيسيتائين مان جيئرو هوندس توکي ميدان ۾ نه ڇڏيندس. اڳ ۾ مان ٿو وڃان. پيء وڃي، پٽ ويٺو هجي، ٺهي ٿي ڳالهه؟ نه. بهادر پٽ ميدان ۾ لنگهي آيو آهي. منهنجا سهڻا ڪتاب لکن ٿا، جنهن مهل حضرت علي اڪبر سائين ميدان ۾ لٿو آ ته يزيد جي پاسي واهه گرو وارا ڪونه ها. يزيد جي پاسي رام رام ڪرڻ وارا ڪونه ها. سمجهو ٿا الائي نه؟ ڪير ها؟ ظاهري. ظاهري چئو ظاهري. حقيقت ۾ نه، ڇو ته حقيقي مسلمان نبي جي اولاد سان وڙهندو؟ ڳالهايو ابا، جنهن نبي تي ڪلمو ڀري لا اله الا الله محمد رسول الله، وري ان جي ٻچن کي ڪهي اهو مسلمان هوندو؟ ظاهري مسلمان ها، ظاهري ڪلمي ڀرڻ وارا ها ۽ ڪي اهڙا به ماڻهو هئا جيڪي حضرت علي اڪبر کي سڃاڻندا ها. ڪافي ماڻهو ها، ڇو ته توهان ٻڌي آيا هو ته خطن لکڻ وارا، گهرائڻ وارا، مريد ها، واسطيدار ها، تعلق وارا ها، معتقد ها، عقيدتمند ها جن گهرايو هو. هاڻي دنيا جي لالچ تي ڦري يزيد جي پاسي بيٺا. جنهن مهل حضرت علي اڪبر ميدان ۾ لٿو ها، حضرت علي اڪبر رضي الله تعالٰي عنه جي چهري کي ڏسي ماڻهو چوڻ لڳا، خدا جو قسم آ، ان نوجوان جي شڪل محمد ڪريم سان ملي رهي آ. ان جو مهاڏو رسول الله سان ملي رهيو آ. اهو محبوب محمد ڪريم صلي الله عليه وسلم جي خاندان جو فرد آ. شير ميدان ۾ لٿو آ. منهنجا سهڻا ڪتاب لکن ٿا جنهن مهل اڳتي وڌيو آ. ٿورڙو اڃا ميدان ۾ آيو آ ته حضرت حر چئو رضي الله تعالٰي عنه. اهو ٿو چوي قبلا! مريد ويٺو هجي، مرشد ميدان ۾ لڙي، اهو مناسب ڪونهي. جيڪڏهن حسين کي علي اڪبر نٿو ڇڏي ته علي اڪبر کي وري حر نٿو ڇڏي. اڳ ۾ حر قربان ٿيندو، پوء علي اڪبر ڄاڻي ته پاڻ ڄاڻي. حر هلي آيو مانجهي مردانو. واهه لطيف سهڻا. حر هلي آيو مانجهي مردانو. من راضي ٿئي رسول رب جو نبي تو نانو. هي سر سگانو دوست مٿاهون گهوريان. او پيارا علي اڪبر موٽي وڃ. پياري حسين سان وڃي ويهه، اتي وڃي پنهنجي بابي سان صلاح مشورو ڪر، جيسيتائين توهان جو مريد حضرت حر موجود آ، ايسيتائين توهان کي ميدان ۾ لهڻ ڪونه ڏيندس. قصو مختصر، حضرت حر ميدان ۾ لٿو آ، جاڏي پيو وڃي تاڏي مجاهد پرن جا پرا کنيو پيو وڃي، ائين پئي تلوار وهي جيئن آسمان ۾ وڄ ڪڙڪاٽ ڪندي آ. سبحان الله. بهادر هو سائين، ڪا جهڙي تهڙي ڳالهه ڪانه هئي. هڪڙي پاسي بهادر آ، ٻئي پاسي سهڻي نبي جي ٻچڙن جي دعا اٿس. ڪافي سارا هنن جا يزيدن جا جهنم رسيد ڪيائين. پاڻ به زخمي ٿي پيو آ. اڃ به تمام پريشان ڪيو آ. دل ۾ سوچيائين ته هڪڙو دفعو حسين جو ديدار ڪيان. آخري وقت آ، حسين عالي مقام کان دعا وٺي وري لڙان. هاڻي ٿي سگهي ٿو منهنجو آخري ٽائيم هجي. پنهنجي گهوڙي کي ڦيرائي امام حسين وٽ آيو آ. سڄو زخم زخمن سان چور لڳو پيو آ. جان مان رت ڦوهارا ڪري رهي ٿي. حضرت امام حسين عالي مقام جي آڏو گوڏا ڀڃي چوي ٿو، او پيارا حسين! منهنجي گستاخي مون کي معاف ٿئي. ڪهڙي گستاخي؟ مان سائين توهان جي اڳ تي آيو هوس، بي خبري ۾ يزيد چيو هو ته وڃي ان کي به گرفتار ڪري آ. مان توهان کي گرفتار ڪرڻ جي لاء آيو هوس، مون کي خبر ڪانه هئي ته ڪو تون حر، تون حضرت حسين بن علي آن، پر واقفيت کان پوء مان توبهه ڪئي آ، پر غلطي ٿي وئي آ، گستاخي ٿي وئي آ، اوهان مون کي معاف ڪر، هاڻي معافي به ڏي. دعا به ڪر، والله الله جي راهه ۾ شهيد ٿيان. حضرت حسين عالي مقام فرمائن ٿا، پائي پاند ڳچيء ۾، اڱڻ جي اچن، اوگڻ عيب ڪچائيون، ڍڪڻ ٿي ڍڪجن، پوء توڙين لک هجن، ته به معافيون ڏجن، مئي ڌران. او حسين تون هاڻ مڃي آيو آن، اسان جي پاران لڙي رهيو آن، الله جي دين جي سربلندي جي لاء آيو آن، مون توکي خدا واسطي معاف ڪيو آ ۽ ياد رکجان ته قيامت جي ڏهاڙي الله تعاليٰ مون کي جنت ۾ روانو ڪندو، ايسيتائين نه ويندس جيسيتائين توکي پاڻ سان گڏ وٺي نه هلندس. سهڻي حسين کان دعائون وٺي وري ميدان ۾ ويو آ. ٿوري دير کان پوء شهيد ٿي ويو آ. شهادت جي خبر پئجي وئي آ ته حر شهيد ٿي ويو آ. امام حسين عالي مقام پنهنجي زبان تي صرف ايترو چيو آ، انا لله وانا اليه راجعون اسين الله جا آهيون، اسان کي الله ڏي ئي موٽڻو آ. جنهن مهل حضرت امام حضرت حر شهيد ٿيو آ ته حضرت حر جي شهيد ٿيڻ کان بعد ۾ حضرت امام علي اڪبر سائين شهيد ٿي ويو آ. ٽائيم ٿورو آ. حضرت امام علي اڪبر سائين شهيد ٿي ويو آ. حضرت علي اڪبر رضي الله تعالٰي عنه جي 18 سالن جي عمر آ. او منهنجا پيارا دوست ڪتاب لکن ٿا پيا جنهن مهل حضرت علي اڪبر سائين شهيد ٿي ڪري گهوڙي تان ڪريو آ اڃا جان موجود آ سر مبارڪ ۾ ساهه اڃا موجود آ. حضرت امام حسين عالي مقام کي خبر پئي آ ته تنهنجو صاحبزادو شهيد ٿي گهوڙي تان ڪريو آ. پاڻ اڳتي وڌي ويا پنهنجي فرزند کي کڻڻ جي واسطي. امام صاحب کي تير لڳا آهن، زخمي ٿيو آ، پر پنهنجي صاحبزادي جي لاش مبارڪ کي هٿن ۾ کڻي جنهن مهل گهر ڏي روانو ٿيو آ، حضرت امام علي اڪبر سائين آخري نگاهون کڻي حسين ڏي نهاريو آ، پاڻ فرمائن ٿا، او منهنجا بابا حسين! منهنجي لاء وڏي کان وڏي ڪاميابي آ جو مان بابي جي هٿن ۾ جان قربان ڪري رهيو آهيان. منهنجو آخري دم جيڪو پرواز ٿئي ٿو، هن دنيا مان وڃي رهيو آهيان، پياري حسين جي هٿن ۾ وڃي رهيو آهيان، توکي ڏسي رهيو آهيان، تنهنجو ديدار ڪري رهيو آهيان ۽ منهنجو روح پرواز ٿي رهيو آهي. اهو امام صاحب رضي الله تعالٰي عنه پنهنجي جوان پٽ جي لاش مبارڪ کي کڻي اچي تنبو ۾ ٿو رکي. خدا جو قسم آ حسين جي ان دليري ۽ بهادري کي سلام. هائو يا نه؟ ابا ڳالهائيندا ته هلو. پاڻ پوڙهو هجي، ٽن ڏينهن جو اڃارو هجي ۽ جنهن جو نوجوان پٽ شهيد ٿئي ۽ خنده پيشاني سان کلندي ڪڏندي لاش گهر کڻي اچي، مون کي ٻڌاء ته هن جي بهادري کي سلام آهي يا ناهي؟ آهي يا ناهي؟ هڪڙي شاعر ان ڳالهه ۾ چيو آهي نه، مان توکي عرض ڪيان صلات پڙهه بلند آواز. اللهم صل علي سيدنا نبينا مولانا محمد واله واصحابه وسلم. حقيقت ۾ شاعرن پنهنجي حساب سان به عجيب منظر ڪشي ڪئي آهي. فرمائي ٿو جوان بيٽي ڪي معيت پر نه رويا وو حسين. ها جوان بيٽي ڪي معيت پر نه رويا وو حسين جس ني سڀ ڪجهه کو ڪي ڦر ڀي ڪجهه نه کويا وو حسين. جوان پٽ آ، 18 سالن جو آ، ان جي ميت تي بيٺو آ پر روئي ڪونه ٿو، هر شيء ڏئي ڇڏيائين پر ان جي باوجود به خوش آ ته الحمدلله. جوان بيٽي ڪي معيت پر نه رويا وو حسين جس ني سڀ ڪجهه کو ڪي ڦر ڀي ڪجهه نه کويا وو حسين. حضرت امام عالي مقام پنهنجي سڄي اهل عيال کي قربان ٿو ڪري، ڀائڻا ڀاڻيجا قربان ڪيائين، حضرت امام حضرت عباس علمدار قربان ٿيو، حضرت امام حسن جو امام حسين جو ننڍڙي کان ننڍڙو فرزند آ حضرت علي اصغر سائين اهو به الله جي راهه ۾ تير لڳڻ سان شهيد ٿي ويو آ، امام صاحب جي خاندان مان ڪو به ڪونه رهيو آ، صرف هڪڙو امام حسن جو وڏو پٽ حضرت قاسم رهيو آ، چئو رضي الله تعالٰي عنه. امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه چيو بابا هاڻي سڀ ويا، ڀائر ويا، عزيز ويا، پوٽ ويا، جيڪي منهنجا مريد ها اهي ويا، پيارا قاسم تون منهنجي وڏي ڀاء جي نشاني آن، منهنجي پڳدار ڀاء حسن جو پٽ آن، تنهنجي ڪري مان توکي ڪڏهن به حالت ۾ ميدان ۾ نه ڇڏيندس، هاڻي تون هتي هج، پنهنجي اهل عيال کي سنڀال، پنهنجي سئوٽ حضرت زين العابدين سان گڏ گذار، مون کي ڇڏ ته مان الله جي راهه ۾ وڃان. حضرت قاسم اڳيان ڦري آيو، چاچا! هي منهنجي ٻانهن کول. ٻانهن مٿي ڪيائين. ٻانهن جي اندر سڄي ٻانهن ۾ تعويذ ٻڌو پيو آ. ڇا ٻڌو پيو آ؟ او منهنجا پيارا دوست عزيز، امام صاحب رضي الله تعالٰي عنه کي چيائين قبلا هي تعويذ ناهي، بابا ڇا آهي؟ او منهنجا بابا سائين منهنجي بابي حسن جو خط آ. سبحان الله. ڪنهن ڏي آ؟ تو ڏي آ. هيترا ڏهاڙا ڳالهه ڪانه ڪئي ٿي، ڇو ڳالهه ڪيان؟ مون کي بابي وصيت ڪئي هئي ته جنهن وقت ۾ ڪربلا جو ميدان ايندو، اتي پياري حسين کي هي خط پيش ڪجان. جيڪڏهن چاچا مون کي نه ٿو ڇڏين ته پهرين منهنجي بابي جو خط پڙهه، ان کان بعد ۾ تنهنجي مرضي. حضرت امام حسين عالي مقام تلوار سان ان جي رسي وڍي آ، رسي وڍي تعويذ کوليو آ، تعويذ ڪونه هو خط لکيل هو، خط ۾ ڇا لکيل هو؟ هي خط امام حسن جي طرف کان امام حسين ننڍي ڀاء ڏي مان لکي رهيو آهيان، او پيارا حسين! ناني رسول الله ٻڌايو آ ته توکي ڪربلا جي ميدان ۾ شهيد ٿيڻو آ، يقيناً منهنجو پيارو قاسم توسان گڏ هوندو. ۽ تون خيال ڪندين ته ڀائٽيو آ، مان ڀائٽي کي جنگ جي لاء نه موڪليان، مان پاڻ وڃان، پر مان تنهنجو وڏو ڀاء آهيان، پيء جي جاء تي آهيان، توکي وصيت ٿو ڪيان ته خدا جي واسطي اڳ ۾ منهنجي پٽ کي موڪلجان، شهيد ٿئي پوء تون ڀلي شهيد ٿجان، ان جي ڪري ته جيئن قيامت جي ڏهاڙي منهنجي ٻچن جو به شهيدن ۾ نالو هجي. سبحان الله. ها سائين جوان ته اهي نه سائين جو اولاد جي ڪسڻ جون سفارشون لکي ويا، اولاد کي شهيد ڪرائڻ جون سفارشون ڪري ويا، ٻچن کي مارائڻ جون قربانيون ڏئي ويا. حضرت امام حسين عالي مقام جنهن مهل خط پڙهيو آ، خط پڙهي اکين تي رکيو آ، اکين تي رکي اکين مان لڙڪ وهايا آهن، پاڻ فرمائن ٿا پيا، مان توکي قطعي ڪونه ڇڏيان ها، مان پاڻ شهيد ٿيان ها، پر مون کي پنهنجي وڏي ڀاء جي عزت جو خيال آ، ان جي سفارش جو خيال آ، تنهنجي ڪري مان توکي الله جي راهه ۾ هاڻ موڪليان ٿو، تون وڃ خدا جي راهه ۾ شهيد ٿي وڃ. حضرت قاسم به شهيد ٿيو آ، هاڻي اڪيلو حسين آ. او منهنجا پيارا دوست جنهن وقت ۾ حضرت عباس علمدار گهوڙي تي پئي چڙهيو ته حضرت حسين پئي دعائون ڪيون، حضرت علي اصغر علي اڪبر پئي گهوڙي تي چڙهيو ته حسين پئي دعائون ڪري روانو ڪيو، حر پئي روانو ٿيو، حسين پئي دعائون ڪيون، سڄي خاندان جا اهل عيال قربان ٿي ويا. قاسم گهوٽ کي به دعا ڪري پاڻ روانو ڪيائين، پر جنهن مهل حضرت امام حسين عالي مقام گهوڙي تي سوار ٿو ٿئي، مردن مان ڪو به ڪونهي ڪو. حضرت امام علي، حضرت امام علي اوسط زين العابدين بستري تي بيماري جي حالت ۾ آ. حضرت امام حسين جي ڀيڻ آئي آ، فرمائي ٿي، او منهنجا پيارا ڀاء! تو پنهنجا ڀائر، ڀائٽيا، عزيز، قريب سوار پئي ڪيا، هاڻي مان توکي ڀيڻ سوار ڪري الله جي راهه ۾ روانو ٿي ڪيان پئي. الله اڪبر يا رسول الله حق چار يا علي منهنجا سهڻا ان ڀيڻ کي سلام آهي نه سائين ڏاڍي ڳالهه آهي. عام طرح چئبو آهي ته عورت ڪمزور آ، عورت ضعيف آ، عورت جي همٿ مردن کان گهٽ هوندي آ، پر خدا جو قسم آ سڀ ڪي سڀ هڪ جهڙيون ناهن. هيء برابر عورت هئي، پر هن جو مقام ۽ مرتبو ڪيترن مردن کان عزم استقلال جي لحاظ سان ايترو بلند آ جو پنهنجي اکين جي ٺار ڀاء حسين کي پاڻ گهوڙي تي سوار ڪري الله جي دين جي سربلندي جي لاء دعائون ڪري موڪلي پئي. حالانڪ ڀيڻ چنبڙي پوي ها، ادا تون نه وڃ، مان ميڙ ٿي ٿيانء، نياڻي ست قرآن هوندي آ، پر نه نه، ڀيڻ ٿي چوي ته الله جي راهه ۾ وڃ وڃي قرباني ڏي ته منهنجي ناني رسول الله جي دعا سچي ٿي پوي. خدا جو قسم آ زينب جي عزم استقلال کي به سلام، هن جي بهادري کي به سلام هجي، اف به زبان مان نٿي ڪڍي، اف به نٿي ڪڍي ۽ ڪيڏو ظلم آ، ڪيڏو ظلم آ جو حبداريء جي آڙ ۾، محبت جي آڙ ۾، اهل بيت جي عشق جي آڙ ۾، اهل بيت جي توهين ڪئي ويندي آ، گلا ڪئي ويندي آ ته بيبين رڙيون ڪيون، بيبين دانهون ڪيون، بيبين گهٻرايو، بيبي پريشان هو. نه نه، رب جو قسم آ محبوب جي ڪنهن به ٻچي خاندان ڪونه گهٻرايو، سڀ صبر استقلال سان گذاري ويا، ڇو ته ان کي خبر هئي ته وچان پل آ. الموت جسر يوصل الحبيب الي الحبيب، موت پل جي مثال آ، پل جي کي پار ڪبو آ ته هڪ ڪناري کان ٻئي ڪناري ڏي وڃبو آ. الله جو حبيب فرمائيندو آ، او منهنجا امتيو! اوهان کي جڏهن موت ايندو آ ته موت جي پل جي ذريعي توهان مون وٽ پهچندا هو، سڀ کان اول محمد جو ديدار ٿيندو آ. سبحان الله. ته نبي جي ديدار جي لاء خوشي ڪجي يا غم ڪجي؟ ڪاميابي جي لاء پٽجي ڪٽجي يا خوشي ڪجي؟ امام حسين عالي مقام جو ان گهوڙي تي چڙهيو آ. چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. عجيب نظارو هوندو سائين. جيڪو امام آ. ڇا آهي سائين؟ امام آ. امام حسين. سڀ چئو رضي الله تعالٰي عنه. الله جي راهه ۾ سر ڪٽائڻ ٿو وڃي. جنهن مهل پاڻ ميدان ۾ لٿا آهن، پاڻ فرمائن ٿا ته اسان جو شان ناهي جو اسان آڳرائي ڪيون. اسان ڪڏهن به آڳرائي نه ڪندا آهيون، دفاع ڪندا آهيون. تير مان نه هڻان، هو هڻن. پاڻ گهوڙي تي چڙهي خطبو پڙهيو اٿن ۽ خطبي ۾ جي دوران پاڻ اهي خط ڏيکاريا اٿن. هڪڙو هڪڙو خط ڪڍندا ويا، او فلاڻا! هي خط تنهنجو آ. اي فلاڻا! هي خط تنهنجو آ. اي فلاڻا! هي خط تنهنجو آ. نالا وٺندا هڪڙي هڪڙي جا ٻڌائيندا ويا. هر هڪ سامهون سڃاتو خط پڙهيائون، پنهنجا ڏٺائون. پر مان توهان کي ٻڌايو نه ته ڪنهن کي گورنري جي لالچ آ، ڪنهن کي ڪهڙي لالچ آ، ڪنهن کي دنيا جي لالچ آ. سڀ ڪجهه سڃاڻي امام صاحب سان لڙڻ جي لاء تيار آ. ڪنهن کي به جرئت نه ٿي. امام صاحب رحمة الله تعالٰي عليه، حضرت امام صاحب رضي الله تعالٰي عنه جنهن مهل تمام خط پيش ڪيا، تنهن مهل ڪي اهڙا ماڻهو هئا، جيڪي پاڻ ۾ صلاح ڪرڻ لڳا ته يار اچو ته پاڻ چپ ڪري کسڪي هلون ۽ پنهنجي آخرت بچايون. امام حسين اسان کي خط ڏيکاري رهيو آ ۽ سڀاڻي نبي ڪريم جي آڏو ڪهڙو منهن کڻنداسين. يزيد جو انعام، يزيد جي دولت چار ڏهاڙا هوندي، وري ختم ٿي ويندي. ائين پاڻ ۾ سس پس ڪري صلاح ڪرڻ لڳا. امام صاحب جو خطبو جاري آ. ان خطبي جي دوران هن جو پاڻ ۾ ڳالهايو ته عبيدالله بن زياد ڏٺو ته حالت تبديل ٿي وئي آ. حالت تبديل ٿيندي ڏسي هن دل ۾ سوچيو ته ٿي سگهي ٿو امام صاحب جو خطبو اڃا طويل ٿي وڃي ۽ منهنجي خود فوج ۾ تبديلي اچي وڃي، منهنجو لشڪر امام صاحب جي حمايت ۾ اچي وڃي، امام صاحب جي تقرير هن تي اثر ڪري وڃي، تنهنجي ڪري فوراً هن آرڊر ڪيو آ ته امام صاحب جي مٿان تير وسائڻ شروع ڪيو، ڳالهائڻ بند ٿي وڃي. امام صاحب جو خطبو جاري هو، اڃا خاموش هيا ته امام صاحب جي مٿان مينهن وسي پيو، برسات وانگر تير شروع ٿي ويا، چئني طرفن کان تير مبارڪ لڳا، حضرت امام صاحب عالي مقام رضي الله تعالٰي عنه جي منهن مبارڪ مان خون جاري ٿي ويو. الله تبارڪ و تعالٰي جل جلاله و من واله انهن ظالمن کي منهنجا پيارا دوست ڪڏهن به معاف نه ڪندو جن سهڻي نبي ڪريم صلي الله عليه وسلم جي پياري فرزند دلبند حسين عالي مقام رضي الله تعالٰي عنه جي منهن مبارڪ کي زخمي ڪيو. قصو مختصر امام صاحب سان دوبدو جنگ شروع ٿي وئي آ. امام صاحب جي تاريخ ۾ لکيل آ ته پاڻ اڪيلا ها، ٽن ڏهاڙن جا اڃايل ها، اهل عيال زخمي ٿيل هو، شهيد ٿيل هو، لاش گهر ۾ پيا ها، پر حضرت امام صاحب جي بهادري ۾ ذري جو فرق به ڪونه پيو. جاڏي وڃي پيو، شير وانگر وڃي پيو. جاڏي وڃي پيو، عقاب وانگر وڃي پيو. ائين پيو وڃي هنن جا ڌڙ ڌڙن تي ڪرندا وڃن، سٿريون ڪندا وڃن. امام صاحب رضي الله تعالٰي عنه جي عزم ۾، ارادي ۾، بهادري ۾، دليري ۾ تر جيترو به فرق ڪونهي ڪو. آخر انسان آ. منهنجا ادا چارئي طرف مينهن وسي پيو آ. تير لڳا، ڀالا لڳا. ڪتابن لکيو آ ته 72 زخم رکيا. 72 ڀالا لڳا، 72 جسم ۾ تير ها، امام صاحب جي وار وار مان خون وهي رهيو هو، امام صاحب جي جسم مان ايترو خون وڙهو آ جو امام صاحب پنهنجي گهوڙي تي ٽڪي نه سگهيو آ، ان گهوڙي مبارڪ تان امام صاحب رضي الله تعالٰي عنه هيٺ زخمي ٿي ڪري پيا، جنهن مهل زخمي ٿي ڪري پيا ته شمر نالي هڪڙو شخص آ. اهو اڳتي وڌيو آ. حضرت امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه جي سيني مبارڪ تي چڙهي ويٺو آ. امام صاحب رضي الله تعالٰي عنه جي ذات بابرڪات فرمائن ٿا، او قاتل، او سيني تي ويهڻ وارا، هڪڙو منٽ منهنجي ڳالهه ٻڌ، مان تنهنجي آڏو پيو آهيان، تون مون کي ڀلي مار، پر هڪڙو منٽ پنهنجي سيني کي کول ته مان تنهنجي سيني جي نشانيء کي ڏسان. هن پنهنجا بٽڻ جو کوليا ته هن جي سيني جي مٿان بگ جو نشان هو، بگ جو، اڇي هن جي چمڙي هئي. امام حسين عالي مقام فرمائن ٿا، صدق رسول الله، منهنجي پياري محبوب محمد ڪريم سچ فرمايو آ. ڇا سچ فرمايو آ؟ منهنجي نبي ڪريم مون کي چيو ته پيارا حسين! جيڪو تنهنجي سر مبارڪ کي ڌڙ کان ڌار ڪندو سو اڇي رنگ جو ڪتو هوندو. ڪهڙي رنگ جو ڪتو هوندو؟ اڇي رنگ جو ڪتو هوندو جنهن جي نشاني هوندي جو هن جي سيني جي مٿان اڇا داغ هوندا. مان سچ ٿو چوان اهو تون شخص آن. منهنجي ناني رسول الله سچ فرمايو آ. پر هاڻي ڳالهه ٻڌ، تون منهنجي سيني تي آن، مان تنهنجي هيٺان پيو آهيان. تون منهنجي سيني کي ڌڙ کي ڌار ڪرڻ جي ڪوشش ڪري رهيو آهيان، پر ياد رکجانء منهنجي منڍيء تي تنهنجي تلوار ڪانه وهندي. وس ڪري ڇڏيندين. تنهنجي تلوار منهنجي منڍيء کي نه وڍيندي. هاڻي هڪڙو ڪم ڪر، تنهنجو به ڪم ٿئي، منهنجو به ڪم ٿئي، تون به ڪامياب ٿي، مان به ڪامياب ٿيان. اهو شمر ٿو چوي، ڏي خبر، ڇا جي ڪري منهنجي تلوار توکي ڪانه وڍيندي؟ چوي ٿو، خدا پاڪ جو قسم آ، هي منهنجي اها نڙي مبارڪ آ، جنهن کي محمد چميون ڏنيون. جاتي رسول الله جا چپ لڳندا، مصطفيٰ ڪريم جو وات لڳندو، ان کي تنهنجي تلوار ڪانه وڍيندي. هاڻي تنهنجو به ڪم ٿئي، منهنجو به ڪم ٿئي. منهنجو ڪم ائين ٿئي، ڇڏ ته مان الله جي درگاهه ۾ آخري نماز پڙهان، مان سر سجدي ۾ رکان، پوء پٺئين پاسي وار ڪجان، منهنجو ڪم ٿيندو جو سجدو، سجدي ۾ سر قربان ڪندس، تنهنجو ڪم ٿيندو جو مون کي تون شهيد ڪندين. حضرت امام حسين جي سيني مبارڪ تان شمر لٿو آ، امام صاحب الله اڪبر ڪري نماز اڏائي آ، اري اس ڪي همت پر علي شير خدا ڪو ناز هي، اس نواسي پر محمد. مصطفيٰ ڪو ناز هي، سجدي تو سب ني ڪيي، اس ڪا نيا انداز هي، اس ني وو سجدا ڪيا جس پر خدا ڪو ناز هي، قاتل لعين مست ٿا خنجر ڪي وار مين، صابر حسين مست ٿا ديدار يار مين. هن جو ڪم آ ڇري وهائڻ، حسين جو ڪم آ زبان سان سبحان ربي ال ڏاڍي ته چئو سبحان ربي الاعليٰ پڙهڻ. اڙي نه مسجد ۾ نه منبر ۾ نه بيت الله ڪي سايي ۾ نماز عشق ادا هوتي ٿي تلوارون ڪي سايي ۾. آخري ٽائيم تائين حسين عالي مقام الله جي درگاهه ۾ سرب سجود ٿي سرخ ٿي رهيو آ، حسين سجدو ڪيو آ، پليت وار ڪيو آ، سر مبارڪ ڌڙ کئون ڌار ٿيو آ، هڪڙي پاسي سر آ، ٻئي پاسي ڌڙ آ، پر سر مون آواز پيو اچي، ياسين والقرآن الحڪيم انک لمن المرسلين علي صراط مستقيم سڀئي چئو سبحان الله. سڀئي چئو انا لله و انا اليه راجعون. امام صاحب رضي الله تعالٰي عنه ڏهين محرم جي ٽائيم نماز جمعي جو ٽائيم هو عين ظهر جو وقت هو الله تبارڪ و تعالٰي جي راهه ۾ پنهنجو سر ڏئي سرخرو ٿي ويا ان کان بعد جا واقعا به درد انگيز هن قافلو شام ٿو وڃي وري الله تعالٰي ان يزيدن سان ڇا ٿو ڪري يزيدن کي خدا ڪهڙي سزا ٿو ڏي ان شاء الله هڪ جمعي تي ٻڌائبو. رب ڪريم شل توهان جي اسان جي حاضري قبول فرمائي. حسين عالي مقام جي شهادت جي صدقي خدا اسان کي توهان کي اسلام تي استقامت نصيب فرمائي. وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمد لله رب العالمين. يا الله نبي جي اهل بيت جي صدقي اسان کي نبي ڪريم جي سنتن تي هلڻ جي توفيق عطا فرما. اسلام تي استقامت نصيب فرما. يا الله اسان کي امتحان کان بچاء. پر مولا جيڪڏهن ڪنهن تي امتحان اچي ته صبر جي توفيق نصيب فرما. منهنجا مولا اسان کي اها راهه ڏيکار جنهن راهه تي شهداء ڪربلا ۽ نبي جا صحابي سڳورا هليا ۽ حبيب ڪريم اسان کي واٽ سئين ڪري ڏيکاري، ان سئين واٽ تي اسان کي هلڻ جي توفيق عطا فرما. مولا هن ساري جماعت تي رحم فرما. جيڪي هن جماعت ۾ سوالي هن، جنهن هٿ کڻي آمين چيو آ تنهن جا ٻيڙا پار ڪر. جنهن به دل ۾ جيڪا تمنا رکي دعا گهري آ، مولا سڀني جون دعائون مقبول فرما. جيڪڏهن ڪو بيمار آ ته ان کي شفا ڏي. جيڪڏهن ڪو قرضي آ ته تنهن جو قرض لاهه. جيڪڏهن ڪو پريشان حال آ تنهن جي پريشاني دور ڪر. جيڪڏهن ڪو اولاد جو بکيو آ تنهن کي صالح اولاد عطا ڪر. منهنجا مولا هر مسلمان جي اولاد نيڪ ۽ صالح بڻاء. مولا هن اسان جي مسجد کي آباد فرما. جيڪي مسجد ۾ تعاون ڪندا هن غريب فقير امير مولا سڀن جا ٻيڙا پار فرما. ببرڪت ان الله وملائڪته يصلون علي النبي. يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد واله وبارك وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم.